السلام عليكم، مرحبا بكم في فيديو جديده. في الفيديو هذه ان شاء الله راح نشوفوا ان اكزرسيس. كما راكم تشوفوا راني فاتح ليكزامان دو لا فاكولتي دي سيونس دو تلمسان. سي ليكزامان دو موديل الغوريتميك تاع لاني 2016. دونك هذا ليكزامان فيه بليزيوز اكزرسيس. في هذا الفيديو راح نشوفوا ليكزرسيس هذا، لو بريمي اكزرسيس، اللي هو un algorithme ou un programme qui concerne un distributeur de boissons chaudes. Donc, nous allons commencer avec l'exercice. Nous allons voir ce qui est demandé à faire. Donc, on souhaite programmer une application pour un distributeur automatique de boissons chaudes. Le programme affiche un menu avec le choix des différentes boissons proposées. Il y a le programme interne, les règles de ou je les mets dire. Les qui débutent. Juste qu'il n'y a pas l'exécution du programme, il y a affiché un menu pour les boissons qui sont dans le distributeur. Imaginez que vous avez un distributeur qui est là, il y a plusieurs boissons. Par exemple, il y a café noir, il y a café au lait, il y a thé, il y a cappuccino, etc. Donc, il y a affiché un menu. Donc, il y a un menu et il attend qu'un choix soit fait. Il y a un choix. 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 Donc, lorsqu'un choix est fait, le programme demande l'argent à l'utilisateur. Il y a qui est l'utilisateur. Il chauffe le menu. Il dit un choix. Le programme est demandé le drain en fonction de la boisson choisie. Il y a une couleur de prix. Par exemple, il demande un café noir. Il dit 30 dinars. Il demande un thé. Il dit 20 dinars, etc. L'utilisateur introduit donc une ou plusieurs valeurs correspondant aux pièces de monnaie. On va juste créer un programme. Je vais faire un direct distributeur, d'accord. Donc l'utilisateur, je vais dire, on va simuler le distributeur. Imaginez, par exemple, créer un café noir. Café noir, 3000, 30 dinars. Donc, on va faire un café noir, on va faire un café noir. 20 دينار ومن بعد 10 دينار قادر تدخل 20 دينار ومن بعد 5 دينار ومن بعد 5 دينار قادر تدخل 10 دينار ومن بعد 10 دينار ومن بعد 10 دينار قادر تدخل ديريكتومون 50 دينار ولا 100 دينار تما كاين بليزيور بوسيبيليتي داكور اون فوا لو بواسون بايي لو بروغرام بو انفان افيشي كو لا بواسون اي ديستريبيوي اي رون ايفونتويلمون لا موني تما qu'il programme et recevait les pièces de l'utilisateur. Donc je vous qu'il recevait un bête le programme. Qu'il programme et recevait les pièces de l'utilisateur. Par exemple, il recevait 20 dinars ou 20 dinars pour un café de 30 dinars. Donc il a mis 10 dinars. Donc au haja, le programme où je l'ai mis dire. Les mihsib chal introduisa l'utilisateur au total. Les mihsib le total. Par exemple, 20 dinars plus 20 dinars égale 40 dinars. ومن بعد لازم يفيريفي بلي لا موني انترودويت هذيك تكفي باش تشري لو بواسون داكور ومن بعد يشوف اسكو عنده الصرف باش يرد له ولا ما عندوش تسمى كاين بليزيور شوز لازم يديرهم لو بروغرام تاعنا لو بروغرام ريتورن او منو برينسيبال تسمى كي يشري ليوتيليزاتور سي بون دخل لا موني تاعو والبروغرام يحسب ويرد له الصرف اذا كان عنده صرف يرجع المنيو برينسيبال باش اذا اوتيليزاتور واحد اخر يقدر يشري حاجه واحده اخرى دونك ليكزارسيس هذا فيه بليزيور شوز افير لا بروميير شوز افير تما نروحو ايتاب بار ايتاب لا بروميير شوز افير سي ديكريير اون فونكسيون كي بيرمي دافيشي لو منيو كوم سي دوسو كوم سي دوسو داكور دونك نكتبو اون فونكسيون اللي ترد لنا هذا لافيشاج بون حنا راح نديرو ان بروغرام سي D'accord. Donc, on va vous donner directement la solution dans le langage C. On va vous faire avec vous étape par étape. Donc, vous pouvez vous faire. Soit vous reposez la vidéo. Ou vous essayez de vous faire l'exercice qui va vous faire. Chaque question qui va vous faire. On va vous faire la solution. Soit vous pouvez directement vous faire. C'est ce que vous voulez. D'accord. Donc, ce que vous voyez, c'est l'outil Dev C++ qui est un compilateur ou un éditeur de programme
en langage C et C++. Donc là, pour cet exercice, je vais créer un programme C. Donc on dit File, New, Project. On va créer le type de projet, on dit C. D'accord. On se met distributeur -8 boisson. D'accord. On crée le type d'application comme étant une application console, puisque maintenant je vais créer une application Windows. D'accord. On va cliquer à la OK pour créer le programme. Donc on crée un dossier qui s'appelle distributeur boisson. Et on va sauvegarder le projet. D'accord. Donc là où le projet est. وهذه هي لو فيشي برينسيبال ولا لو بروغرام برينسيبال تاع لو بروغرام تاعي. دونك قلنا لا بروميير كيستيون سي ديكرير اون فونكسيون كي بيرمي دافيشي لو منو كوم سي دوسو. دونك لازم نكتبو اون فونكسيون لي تافيشي لنا ان منو كيما هكذا. دونك نجي هنايا نكتب اون فونكسيون. بون بيسك لا فونكسيون تاعنا راح تافيشي لنا في ليكرون، دونك مش راح ترد لي حتى حاجه، مش راح ترد لي اونتي ولا ريال ولا شان دو كاركتير ولا، دونك راح تافيشي في ليكرون. دونك لا سورتي مش راح تكون فاريابل ولا فالور، راح تكون افيشاج في ليكرون. دونك لا فالور دو روتور تاع لا فونكسيون ديرها فويد. لا فونكسيون تاعي نسميها باغ اكزومبل افيشي منو. داكور. ولا فونكسيون تاعي ما عندهاش لي بارامتر. وعلاه ما عندهاش لي بارامتر؟ باسكو ما راح نعطيها والو، راح نقولها جوست افيشي لي هذاك لو منو في ليكرون. داكور. دونك واش هي لا فونكسيون لي تافيشي حاجه في ليكرون؟ سي لا فونكسيون برينت اف. دونك ندير برينت اف ومن بعد نكتب لا بروميير شوز. واش قلنا؟ ديستريبيوتور دو بواسون، سي ان تيتر. ديستريبيوتور دو بواسون. جو بونس هما دارو كلش ماجيسكيل، دونك نديرو كلش ماجيسكيل. ديستريبيوتور دو بواسون هكذا، جيسبيغ نكون ما غلطش. بون دو ثاني نديرها ماجيسكيل فوالا. ومن بعد على فان دو لا فراز لازم ندير ان روتور على ليني باش لا بروشين فراز تبدا في ليني جديدة. دونك ندير اونتي سلاش ان، هذا هو روتور على ليني. ونقدر ندير حتى الروتور على ليني في الديبي باش ما نبداش في لا بروميير ليني، نبدا في لا دوزيام ليني. اونتي سلاش ان نقدر ندير هنا دي زيتوال هكذا، وندير هنا ثاني دي زيتوال هكذا جوست بور ليستيتيك تاع لو بروغرام. نحبو نصوف كاردي هاد لو فيشي، نحبو نتستيو هاد لافيشاج. نتستيوه نجي هنا في لا فونكسيون برينسيبال تاع البروغرام تاعي، خيمين هي لا فونكسيون برينسيبال تاع لو بروغرام. نكتب افيشي منو ونشوف طه واش تعطيني. دونك باش نيكزيكوتي هذا لو بروغرام واش ندير؟ سواء نجي هنايا الاكزيكيوت ندير كومبايل ومن بعد ندير ران، ولا نجي هنا باردون نجي هنايا ندير هاي كومبايل هاي ران. تما تقدروا تكومبيليو ومن بعد ديروا ران، ولا تقدروا ديروا ران ديريكت تكومبيليو باش تشوفوا اسكو عندكم دي زيرور ولا ما عندكمش. وتقدروا ديروا ران، هو كي ديروا ران اوتوماتيكمون راح يكومبيلي ومن بعد اكزيكيتي. دونك كيما تحبوا. راكم تشوفوا هنايا ايرورز زيرو وارنينغ زيرو، تسمى ما عندي ني دي زيرور ني دي وارنينغ، تسمى نقدر نكزيكيتي. كي نكزيكيتي ندير هذه ران، تقدروا ديروا ثاني اف 10. دونك راكم تشوفوا ران واش عطاتني لو بروغرام افيشالي ديستريبيوتور دو بواسون اللي هي لا فراز هذه. دونك راني في لو بون شومان، راني نخدم كوريكتومون، تما نقدر نكمل. داكور. باش تغلقوا هاد لافونتر طابيو على نيمبورت كال توش. اوكي. دونك نروح لوتر فراز. لوتر فراز سي دونك توجور ندير برينت اف. لوتر فراز هي فات فوتر شوا اي فاليدي. دونك فات votre choix
et valider. Donc, on va dire un point d'exclamation et toujours l'azmena le retour à la ligne. On va essayer de confirmer que tout va bien, comme on veut. On va dire run, taille. شوف واش عطاتني بون ما عاودش كومبيليت دونك لازم نعاود نكومبيلي داكور اون بعد نيكزيكوتي ها قالك فات فوتر شوا اي فاليد دونك الحاجه اللي نزيدها اي تنزاد في البروغرام تاعي بون انا قادر نكتب كلش ومن بعد نيكزيكوتي بصح علاش راح راني نعتلكم هكذا كي تجيو تخدموا ان بروغرام ماشي شرط تكتبوا كلش ومن بعد تخلصوا باش تستيو تقدروا اشاك فوا تزيدوا حاجه تستيو اشاك فوا تزيدوا حاجه تستيو داكور ماشي مليح تكتبوا بليزيور ليني دو كود ومن بعد كي تجيو تيكزيكوتيو ما يمشي لكمش تقولوا وين راهي الغلطه بحال كي نكتب اون ولا دو ليني ومن بعد نتستي ومن بعد يصرى لي ايرور على بالي باللي ليرور راهي في لا ليني هذيك اللي زدتها هذا وين داكور بون سي جوست ان كونساي سي ان كونساي بور لي ديبيتون اللي شاف روحو باللي قادر على شقه كيما نقولوا نورمال يخدم كيما يحب صح لوتر فراز وش هي نبداو لا بروميير شوز سي كافي نوار من بعد دي بوان هكذا ومن بعد لو بري اونتر بارونتيز وحنا نتبعو لا سينتاكس تاعهم ولا نتبعو كيفاش كتبو هما 30 دينار سي بون ومن بعد روتور على لي واش ثاني printf موراها كافي اولي دونك ندير نيميرو 2 كافي او لي وندير دي بوان هكذا ومن بعد لو بري اونتر بارونتيز اللي هو شحال 25 دينار بون انا باش لا فيديو ما تجيش طويله بزاف دوك ندير بوز ديجا فيها 12 مينوت دوك ندير بوز نكمل نكتب هادو كامل ومن بعد نكملو لا فيديو كيف كيف فوالا انا كملت كتبت كلش جيسبر نكون ما غلطتش دونك كافي اولي 25 دينار تي 20 دينار شوكولا اولي 35 دينار اي كابوتشينو 40 دينار وكي دير زيرو صافي دير انولي صافي دير ماهوش حاب يشري حتى حاجه ليوتيليزاتور دونك نعاود نتستي لو بروغرام نتاعي دونك واش ندير كومبايل اول حاجه دونك ما كانش لي زيرور ما كانش لي وارنينغ ومن بعد ندير ران فوالا هاي ليكزيكسيون واش عطاتني ديستريبيتور دو بواسون فات فوتر شوا اي فاليدي داكور بون مازال ما كملناش لو بروغرام بيان سور هادي سي جوست لا بروميير ايتاب دونك باختصار واش درنا خدمنا لا فونكسيون افيشي مينو وحطيناها هنايا في لا فونكسيون برينسيبال مين دونك لا فونكسيون مين راهي دير ابل لا فونكسيون افيشي مينو لي تافيشي لنا هذا لو مينو داكور داكور دونك اون ا ريبوندو ا لا بروميير كيستيون دونك نروحو لا دوزيام كيستيون لا دوزيام كيستيون واش تقول اكرير اون فونكسيون كي برون اون انتري لو شوا دو لوتيليزاتور sous forme d'entier. يعني تقرا لو شوا تاع ليوتيليزاتور لو شوا اللي هما 1 2 3 4 5 ولا 0 0 انولي و 1 2 3 4 5 لي ديفيرون بواسون لي ديفيرونت بواسون اي افيش لا بواسون سيليكسيوني بوي افيش اي رونفوا لو بري ابي تما بار اكزومبل ها عطانا هنا ان اكزومبل ليوتيليزاتور يخير 4 حنا نقولوا له سيليكسيوني فوتر بواسون لوتيليزاتور يدير 4 صافي دير بغا 4 اللي هو شوكولا اولي واش نقولوا له حنا نقولوا له كونفيرمي ولو فوزافي سيليكسيوني ان شوكولا اولي ميرسي دو بيي 35 دينار تما نزيدو ناكدوا له بلي لو بري تاعو راهو 35 دينار كيما راهو ما فيش هنايا داكور دونك هذه سي لا دوزيام كيستيون رانا رايحين ايطاب بار ايطاب دونك نرجعوا للبروغرام تاعنا هنايا
On est toujours dans Dev C++. Donc la fonction, une fonction, on se met à sélectionner boisson. Où je vais te dire la fonction en paramètre ou je vais te donner en paramètre. Je vais te dire en paramètre le choix de l'utilisateur, les 0 ou la 1 ou la 2 ou la 3 ou la 4 ou la 5. Ou je vais te donner le prix tel le choix avec. Donc je vais te dire un entier, on se met au choix. Ou je vais te donner un entier. Les rachis coûtent le prix. D'accord? C'est logique. Normalement, où je traite de la fonction, c'est totalement logique. Donc, qui traite de la fonction, le choix de l'utilisateur, on va la conditionnelle avec C, qui est le switch. Qui est le kima if else, if else. Donc on utilise le switch pour voir quelle est la valeur de la variable هذه choix. Donc comme on a dit choix هذه il peut y avoir des valeurs entre 0 et 5. Donc on a case 1 et on a donc on va voir dans case 1. On a case 2 et on a case 3. علاش راهو يكتب لي هكا وما يرجعش للسطر. وعندنا كيس 4 وعندنا كيس 5 وعندنا نقدروا نديروا كيس اوتر كيس 0 ونقدر نديروا اوتر يعني اي حاجه واحده اخرى قادر لوتيليزاتور في بلاصه 1 ولا 2 ولا 3 ولا 4 ولا 5 قادر يكتب 15 قادر يكتب 0 قادر يكتب موينز حنا ما يهمناش المهم يكتب حاجه واحده اخرى وكاين ديفولت ديفولت صافي دير حاجه واحده اخرى دوك نشوفوا واش راح نديروا في كل وحده من هادو كيس 0 واش راح نديروا راح نكتبوا له ان ميساج كيما شفنا في لا كيستيون نقولوا له بلي فوزافي شوازي ان كافي نوار دوك نديروا برينت اف بون نقدروا نديروا ان روتور على ليني كيما العاده نقولوا له vous avez choisi un café noir merci de payer شحال 30 دينار اللي هو البري تاع كافي نوار ومن بعد نديرو ان روتور على ليني باش لا بروشين ليني تكون ولا لو بروشين افيشاج يكون في اون نوفيل لين ماشي لازمه مي مليحه بور ليستيتيك بور لا ليزيبيليتي داكور باش لو بروغرام تاعنا يكون ليزيبل كي نديرو هاد لا ليني لازم موراها نديرو ريتيرن 30 علاه ريتيرن 30 قلنا لا فونكسيون هذه سيليكسيون شوا نعطيوها لو شوا ترد لنا لو بري تاع هذاك لو شوا اذا عطيناها 1 اذا كان شوا ايغال 1 لازم لا فونكسيون ترد لنا 30 على هذيك درنا هنا ريتيرن 30 داكور ومن بعد كي دير ريتيرن 30 لازم نديرو هنا بريك علاه بريك باش نحبسو ليكزيكسيون تاع السويتش باش نخرجو من لا فونكسيون داكور باش ناسيوريو بلي لا فونكسيون ليكزيكسيون تاع هذا السويتش تحبس هنا سي بون لقينا واش راهو حاب ليوتيليزاتور عرفنا لو بري نخرجو داكور دوكا باش ما نكتبش بزاف نكوبي هاد لي طروا لين نكوليهم هنايا وندير لا ميم شوز نبدل جوست لو تكست هنا نقولو فوزافي شوازي ان كافي هنا نغط ان كافي اولي merci de payer 25 دينار على بالي واش راكم تخمو باللي يزيد كوريجيها الفوق ثاني هاني رايح نكوريجيها فوالا ان كافي نوار وهنا ندير لو بري 25 تسمى نكتب له باللي لو بري راهو 25
on dit return 25. La même chose, Hanaya, le cas de choix égale 3. 3 ou c'est t. Donc, Gourouna, vous avez choisi un t. Merci de payer. Chal Gourouna t. 20 dinars. Donc, Hanaya, return 20. On va dire au case 4. Gourou, vous avez choisi un chocolat au lait. Merci de payer 35 dirhams. On dit que 35, parce la fonction taille tarde les lentilles 35. Ou calna cappuccino. Vous avez choisi un cappuccino. Merci de payer 40 dinars. J'espère que je vais pas flipper. اخيرا وليس اخيرا كما يقولوا اذا دخل حاجه واحده اخرى نقدروا نعتبروها باللي ما خير والو. في هذه الحاله ما نردو زيرو، يعني شغل ما خير والو، لا فالور دو روتور نديروها زيرو. دونك هنا ريتورن نديرها زيرو، ما كان حتى بري داكور. ونقول له هنايا Goulou, par exemple, vous n'avez rien choisi. Par exemple, vous n'avez rien choisi. D'accord. Ou là, votre choix est incorrect. Ou là, le mohim, ma khir, te hajam, le hwaj, le goulou, nous hnaya. Ok. Donc, maintenant, ça, je toujours sauvegarder le programme t'akoum. Ok. Soit dire CTRL S ou la djou hnaya dire save hali, dire hali, save all. Ana généralement dire CTRL S. Ok. Ou hakda nkounou kemmelna la question 2. Donc on rouhou la question 3. La question 3, chahi demandé lna. Écrire une fonction qui prend en entrée le prix d'une boisson. Donc je roule la suite. D'accord. On va aller étape par étape. On va afficher le menu. On va dire le choix que tu as. On va le choix de tel. On va dire le choix de le prix. La fonction G, on va dire le prix. D'accord. Donc, une fonction qui prend en entrée le prix d'une boisson et qui demande à l'utilisateur de saisir une ou plusieurs pièces de monnaie. Et on va dire le choix de les pièces de monnaie, les mqbolines sont 5, 10, 20. Ou 50 dinars. C'est un distributeur de boissons, mais je vais mettre 1000 ou 200 000, logiquement. Même les machines qui sont à l'étranger, mais ils ne mettent pas 100 euros ou 50 euros au distributeur de boissons. Ils mettent des pièces. D'accord. Donc, on a les pièces, supposons oublier les pièces qui sont à la machine, c'est 5, 10, 20 ou 50 dinars. Tant que la somme totale des pièces introduites est inférieure au prix de la boisson. يعني احنا واش نديرو اشاك فوا هو يعطينا لنا يسيزي لنا اون موني اون بياس، حنا نشوفو اسكو لو توتال تاع واش سيزا يكفي باش يخلص البواسون تاعو لو شوا تاعو. اذا كان يكفي نحبسو، اذا كان ما يكفيش نزيدو دومونديو لو دي بياس واحد اخرين. داكور. صح دركا نشوفو لا كيستيون 3. لا كيستيون 3 واش يقولنا؟ ايكري اون فونكسيون كي برون اون انتري لو بري دون بواسون et qui demande à l'utilisateur de saisir une ou plusieurs pièces de monnaie tant que la somme totale des pièces introduites est inférieure au prix de la boisson. Moi je m'arrête. On a donné une fonction qui sélectionne le choix de l'utilisateur. Ou même le choix هذاك تعرف le prix. Par exemple, il دخل 1, le choix 1 نعرفو بلي 30 dinars. D'accord. Le choix 4 على بالنا بلي 35 dinars. D'accord. Donc, nous avons les pièces qui sont acceptées. Nous acceptons 5, 10, 20 ou 50 dinars. Nous allons entrer dans une des pièces. D'accord. Tant que les pièces qui sont entrées ne suffisent pas pour finir le choix, nous allons entrer dans des pièces.
Par exemple, le كان يخير شوكولا او لي 35 دينار ويدخل 20 دينار نقولوا له زيد دخل، يدخل دي دينار صافي دير 20 بلس 10 30 ما يكفيوش باش يخلصوا 35، نقولوا له زيد دخل، يدخل دي دينار تما تولي كلش 40، نقولوا له فوالا راك دخلت 40 دينار والصرف تاعك يبقاو لك 5 دينار. فوتر بواسون اي بريت. دونك نخدموا حاجه كيما هكذا. داكور. سي لا سوم توتال اي سوبيريور او بري دو لا بواسون، لا فونكسيون رونفوا لو روندو دو موني هذا كيما نقولوا حنا الصرف. سينو الو رونفوا زيرو، اذا ما كانش صرف طرد زيرو. داكور دونك نرجعوا للداف سي بلس بلس ونسيو نخدموا حاجه كيما هذه. راني رجعت للداف سي بلس بلس. الحاجه المليحه في الداف سي بلس بلس تقدروا ديروا هكذا باش تمينيميزيو لي فونكسيون تاعكم باش تكون عندكم فيزيبيليتي توتال على واش راكم تخدموا. داكور دونك هذه حاجه تعجبني في الكومبيلاتور هذا. دونك لا فونكسيون اللي راح نخدموها دروكا سي فونكسيون اللي راح نسميوها بيي بواسون. حنا واش خدمنا من قبل؟ خدمنا افيشي منو، من بعد موراها واش خدمنا؟ سيليكسيوني بواسون. كي سيليكسيوني بواسون عرفنا شحال لازم يخلص، دروكا نقولوا له بيي بواسون. صح بيي بواسون واش نعطيو لها اون انتري باينه واش نعطيوها؟ نعطيوها لو بري اللي راح يخرج من لا فونكسيون هذه. دروكا راح نعطيوها ان اونتي، نعطيوها ان اونتي نسميوه بري. داكور واش تقدر تحتاج ثاني لا فونكسيون تاعنا؟ تقدر ثاني تحتاج لو شوا تسمى واش من نيميرو دخلوا لوتيليزاتور اسكو 1 ولا 2 ولا 3 ولا 4. مانيش سير اذا نحتاجوه والله لا بصح دوك نشوف اذا نحتاجوه نخليوه اذا ما نحتاجوش نحيوه. واش طرد لنا هاد لا فونكسيون؟ راح طرد لنا لو روندو اللي هو الصرف، شحال بقى لوتيليزاتور الصرف. دونك سيت ان اونتي. دونك فوالا هادي هي لا فونكسيون تاعنا. وديروا في بالكم حاجه كي تجيو تخدموا اون فونكسيون او ماشي شرط يبان لكم كلش من الاول، ماشي شرط من الاول يبان لكم كلش واش هما لي بارامتر واش لازم تدي لا فونكسيون واش لازم تطرد. تقدر تغلطوا، قادر في الاول نقول لك لا فونكسيون تحتاج كذا ان بارامتر بصح من بعد نلقى بلي تحتاج بليزيور نورمال تزيدهم عادي، وقادر تحط لها لي بارامتر بالزياده ومن بعد تنحيهم ما كاش مشكل. داكور ما نقدروش نستيميو كلش من الاول جوست 100% ما كاش منها. دونك في هاد لا فونكسيون واش نحتاجو؟ نحتاجو اون فاريابل نسميوها توتال، انيسيالمون راح تكون زيرو. نحتاجو ثاني لو روندو اللي راح يكون انيسيالمون زيرو ثاني، ونحتاجو اون فاريابل نسميوها بياس انيسيالمون ديروها زيرو ثاني. دونك لو توتال هذا واش راح يريبريزونتي؟ راح يريبريزونتي لو توتال دي بياس. و لو روندو واش راح يريبريزونتي؟ راح يريبريزونتي الصرف، هذا من بعد نحسبوه. وعندنا لو بري وعندنا لي لا فاريابل بياس، تسمى حنا اشاك فوا جينا اون بياس نجوتيوها للتوتال ونشوفو اسكو توتال سوبيريور ايكال بري ولا لا. لا كي يكون توتال سوبيريور ايكال بري نحبسو، تسمى لازم نديرو بوكل. داكور داكور نديرو اون بوكل وايل دونك لا كونديسيون تاعي تو سامبلومون راح تكون طونكو لا وايل توتال انفيريور ابري. مادام لو توتال تاعي انفيريور ابري واش ندير؟ نقرا لا فاريابل بي اس، نقول سكان اف سكان اف خي كي نقراو ان اونتي نديرو بورسونتاج دي هكذا ونديرو هنايا لو سيني هذا بي اس. تما راح نقراو لا فاريابل بي اس اللي هي دو تيب اونتي، ومن بعد نديرو توتال ايغال توتال بلس بي اس. تسمى اشاك فوا نقراو اون بي اس نجوتيوها في توتال ونشوفو اسكو توتال مازالو انفيريور ابري. اذا كان مازالو انفيريور
نكمل نزيد نقرا بياس واحد اخرى، نزيد نقرا بياس واحد اخرى، حتى يولي توتال سوبيريور او ايكال لا بياس، ثم نحبس. داكور بون، هنايا تقدروا تختصروا ديروا هكذا، اليوم تكتبوا توتال ايكال توتال بلوس بياس، تقدروا تكتبوا توتال ايكال توتال باردون توتال بلوس ايكال بياس. مش راني نكتب هنايا هاد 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 لا ليني راه اختصار تاع هذه total égal total plus pièce. تقدروا تكتبوها هكذا total plus égal pièce. بون انا عطيتها لكم كوم انفورماسيون سوبليمونتير اللي راهم انتريسي باللونجاج سي سي بلس بلس، ونحطها لكم هنايا اون كومونتير اللي يحب يعرفها. داكور، كي نخرجوا من لابوكل هذه واش معناتها؟ معناتها لوتيليزاتور راهو دخل دراهم يكفيو باش يخلصوا البواسون تاعو. دونك نشوفو اسكو عنده الصرف ولا ما عندوش. نقولو اف توتال سوبيريور ابري سوبيريور تما ستريكتومون سوبيريور ستريكتومون سوبيريور ابري، واش نديرو؟ نقولو روندو ايغال total moins prix. D'accord. Sinon, il est qu'un total égal prix, mais si supérieur ou égal. Le rendu à ça sera au 0, c'est même pas un problème. Et هنا les accords هذو ماشي لازم puisque عندنا instruction واحدة هنايا بصح معليش. ومن بعد كي نخرجوا من هنا واش ندير؟ ندير return rendu. D'accord. هنا اذا حبيتوا تبهيو شويه البروغرام تقدروا تقولوا برينت اف، تقدروا تقولوا بار اكزومبل ميرسي دانترودوير اون بيس و اونتر بارونتيز تقولوا له واش هما لي بيس اللي قلنا اوتوريزي 5 10 20 اي 50. تقول هنايا تقول هنا 5.10.20.50. داكور هكذا. ومن بعد قدامها نديرو سكان اف، هذا تكست بور ليستيتيك برك، هذا ما كان ماشي لازم بصح مليح. اوكي، وهنايا نعطيكم ان كونساي، كي تكونوا تكتبوا ان بروغرام خمموا في لا لوجيك قبل ما تخمموا في الاستيتيك. كيما راكم تشوفوا انا خممت في لا لوجيك، يعني لا بوكل تاعي وش هي، لا كونديسيون تاعي وش هي، كيفاش نصومي هنايا، كيفاش نتستي هنايا، لو روندو كاين ولا ما كانش، واش نرد هنايا في لا فونكسيون. ومن بعد كي كملت قلت بون هنايا انا راح ندير له سكان اف، وهو ما على بالوش اصلا بلي راح راني ندوموندي له حاجه. نكتب له هنايا ان تكست تسمى خمو في لا لوجيك قبل الاستيتيك، ما تخموش بزاف في الاستيتيك وتنساو لا لوجيك. داكور، دونك فوالا جو بونس هكذا نكون كملت لا كيستيون 3. نروحو لا كيستيون 4. بون هنايا كي كملنا لا كيستيون 3 تقدروا تقولوا لا لوجيك تاع لا ماجوريتي ولا لا غروند بارتي تاع لا لوجيك تاع ليكزارسيس خدمناها. ليكزارسيس لي كيستيون 4 اي 5، لا كيستيون 4 راح نشوفو كيفاش نافيشيو لو روندو، و لا كيستيون 5 ندخلو كلش في لو في لا فونكسيون برينسيبال، تسمى لا لوجيك كامل ندخلوها في لا فونكسيون برينسيبال. داكور صح، دروك نشوفو واش تقول لا كيستيون 4. اكريير اون فونكسيون كي بيرمي دافيشي لو روندو افيك لو مينيموم دو بياس. بار اكزومبل سي لو روندو اي 30 دينار، الور لا فونكسيون دوا افيشي une pièce de 20 et une pièce de 10 au lieu de 3 pièces de 10 ou 6 pièces de 5 dinars. Donc la question est claire. La question est claire. نرد الصرف avec le minimum de pièces. تسمى ماشي ترد له إذا كان عنده 3000 صرف تردهم له كل ب 500. لا لا، ترد له 1000 2000 و 1000 فرانك. داكور. دونك هذه هي لا كيستيون. إذا كان عنده الصرف تاعو 10 دينار ما تعطيلوش 2 pièces de 5 دينار. أعطي له 1 pièce de 10 دينار. دونك هذه هي لا كيستيون. سي كلير.
صح، كيفاش نخدمو هذا لا فونكسيون؟ حنا قلنا لي بياس اللي عندنا هما لي بياس دو 5 و 10 و 20 و 50. باش نردو لي بياس لي بلو غروند، واش نبداو؟ نبدا بلا لوجيك. اسكو الصرف تاعو اكثر من 5000، اكثر من 50 دينار؟ اذا كان الصرف تاعو اكثر من 50 دينار، تما باين بلي راح نعطيه 50 دينار. باغ اكزومبل نقولو باغ اكزومبل الصرف 7000، تما لازم نعطيه 50 دينار باش نوتيليزي لو مينيموم دو بياس. هاي باين. من بعد نفوت، اسكو لو روندو شي اللي بقالو، يعني اسكو اكثر من 20 دينار؟ اذا كان اكثر من 20 دينار، تما صافي دو لازم نعطيه 20 دينار. وي انسي دو سويت. تما هذه هي لا لوجيك اللي راح نخدمو بها. صح، نروح لا فونكسيون تاعي، واش نسميها؟ نسميها افيشي روندو. بون، بيسكو لا فونكسيون تاعي راح تافيشي، تسمى باين بلي مش راح ترد والو، دونك ندير هنايا فويد. داكور، افيشي روندو بيان سور، واش راح نعطيها اونتر بارونتيز؟ راح نعطيها لو روندو. بون، تفكرت حاجة، نسينا حاجة في لا كيستيون تاع بيي بواسون. هنا في بيي بواسون قلنا نحطو هنا لو شوا ونشوفو اسكو نحتاجوه ولا ما نحتاجوش. كما راكم تشوفوا ما استعملناش خلاص لو شوا هنايا، دونك نقدر نحي لا فاريابل شوا ما نحتاجهاش. داكور، نصوب غاردي ونغلق ونرجع لا فونكسيون تاعي وروندو. صح، قلنا عندنا 50 20 10 5، ثم ندير دي تيست، نقول اف اسكو اسكو لو روندو اي سوبيريور او ايغال ا 50. اذا كان سوبيريور ايغال ا 50 واش ندير؟ افيشي له ان ميساج، نقول له راح نعطيك مثلا دو اون او دو تروا بياس دو 50، بياس دو 50 دينار. بصح شحال هنا لو نومبر؟ ما على باليش شحال لو نومبر. باش نعرف لو شحال لو نومبر لازم نقسم روندو، نقسمها على 50، باش ندي لا فالور اونتيير. تسمى باغ اكزومبل الصرف فيه 8000 80 دينار، هو ما يكونش صرف تاع 8000، امبوسيبل، بيسكو لي بيس اكسبتي الماكسيموم سي 50 دينار. مي حنا نسوبوزون، برك سوبوزون صرف 8000، نقسم 8000 80 على 50 تعطيني 1 فاصل، تسمى سافو دير نعطي له اون بيس تاع 50 دينار. فهمتوا لا لوجيك؟ هي جو بونس با مش راح يكون صرف تاع 50 دينار. علاه؟ بيسكو لو ماكسيموم سي 50 دينار، دونك مي معليش معليش حنايا اون سوبوز. دونك هكذا الخدمه، لا لوجيك هكذا. ومن بعد بيسكو الروندو تاعي نحقست منه 50 دينار، ندير روندو ايغال روندو بورسونتاج 50. واش معناتها بورسونتاج 50؟ بورسونتاج 50 هذا سي لو مودولو، نورمال كنت تعرفوه مودولو، يعني باقي القسمه. نديو باقي قسمه الروندو على 50، تسمى في الحاله تاعنا باغ اكزومبل 80 باقي قسمه 50 هو 30. داكور، ولا ميم شوز نديروها مع لي زوتر كا. نفوتو لا بروشين بياس، تسمى في 20 دينار واش ندير؟ نقول هكذا ندير هنا 20 وروندو نقسمها على 20 باش نعرف شحال من بياس دو 20 لازم نعطيلو، ومن بعد ندي المودولو بارابور 20. داكور، شفتو كيفاه كي تخدمو ان كا سي بون، لي زوتر كا باينين في لي بياس تاع 10، لا ميم شوز كيف كيف. نديو حاصل قسمة على 10 باش نعرفو شحال البياسة، ونديو باقي القسمة على 10 باش نعرفو شحال نخدمو على لي بياس دو 5. بقاو لنا غير لي بياس دو 5، لي بياس دو 5 هكذا هكذا هكذا، وباقي القسمة على 5. بون، انا ما نحتاجوش بور لا سويت، نورمال راح يكون زيرو. داكور،
تما 5 دينار راح تكون هي آخر بياسة، باسكو هي أصغر بياسة في الاكزرسيس هذا. فوالا، نكون هكذا كملت لا فونكسيون تاع الروندو اللي طافيشي لنا لو روندو. من بعد لافيشاج، من بعد نشوفوه كيفاش راح يخرج، من بعد نتستيوه، قادر يكونوا دي زيرور هنايا، من بعد نكوريجيوهم. داكور، دونك هذا صافي با دير باللي كلش راح يخرج بارفي من بعد في ليكزيكيسيون، مي نشوفوا كيفاش كي نتستيو كيفاش راح تخرج. اوكي، دونك لا كيستيون 5 بلا ما نعيدها لكم، اي باينه لا كيستيون 5، نستعملوا هذه الفونكسيون كامل تاع افيشي منو، سيليكسيوني بواسون، بيي بواسون، افيشي روندو، نستعملوهم في لا فونكسيون برينسيبال مين باش نسيميليو لو كومبورتمون تاع الديستريبيوتور تاعنا. داكور، دونك واش نحتاجو حنايا كون فاريابل في لا فونكسيون برينسيبال؟ نحتاجو لا فاريابل شوا، ونحتاجو لا فاريابل روندو اللي راح تكون انيسيالمون زيرو. داكور، ونحتاجو ثاني اون فاريابل اي. بون دابور نعاود لكم لا لوجيك تاع ليكزارسيس. اول حاجه نافيشيو لو مونو، ومن بعد نجيبو لو شوا تاع لوتيليزاتور. لو شوا تاع لوتيليزاتور نقراوه هنا نورمال، نديرو سكان اف، ومن بعد لو شوا هذاك نعقبوه لا فونكسيون سيليكسيوني بواسون، نعطيوها اونتر بارونتيز لو شوا. داكور، واش ترد لنا هي؟ ترد لنا لو بري. هذه باش تكون عندنا لا لوجيك جينيرال تاع ليكزارسيس. ومن بعد نوتيليزيو لا فونكسيون بيي بواسون، لا فونكسيون بيي بواسون نعطي لها لو بري. داكور، واش ترد لي؟ ترد لي لو روندو يا اخي هكذا. ومن بعد نستعمل لا فونكسيون افيشي روندو، واش نعطي لها؟ نعطي لها لو روندو، طفيشي لي بياس تاع لو روندو في ليكرون. داكور، دونك واش يخص هنايا؟ يخصنا هنا نقراو لو شوا. دونك باش نقراو لو شوا، باردون، نديرو سكان اف تو سامبلومون. سكان اف هنا نديرو بورسونتاج دي باش نستنتي، وهنا نديرو شوا. داكور، دونك هذه هي لا لوجيك تاع ليكزارسيس. بصح هادو كامل راح يكونوا دون اون بوكل. داكور، دونك ندير لهم هكذا، نديكاليهم شويه. علاش لازم يكونوا دون اون بوكل؟ باسكو عندنا بليزيور زوتيليزاتور اللي راح يستعملوا لو ديستريبيوتور تاعنا. علاش عاودت لكم لا لوجيك تاع ليكزارسيس؟ باسكو ما بغيتش نغرق في لي فاريابل وش هما لي فاريابل وين نينيسياليزيهم وكذا. هذه هي لا لوجيك تاع ليكزارسيس. نافيشي لو منو، ومن بعد نقرا لو شوا تاع لوتيليزاتور، ومن بعد لا فونكسيون سيليكسيوني بواسون نعطيها لو شوا تعطيني لو بري، ومن بعد لا فونكسيون بي بواسون نعطيها لو بري تعطيني لو روندو، ومن بعد لا فونكسيون افيشي روندو نعطيها لو روندو تافيشي لي بياس تاع لو روندو. هذه هي لا لوجيك دو ليكزارسيس. هذا الشيء كامل ديرو دون جون بوكل وايل. ندير بوكل وايل، الوايل تخلص هنايا. داكور، هنايا قبل سكان اف نقدر ندير برينت اف باش ليكزارسيس يكون ليزيبل. نقول سيليكسيوني فوتر شوا. داكور، ومن بعد موراها تجي سكان اف جوست باش يعرف لوتيليزاتور واش راح يدير. صح، ابارامون لا فاريابل هذه اي ما نحتاجهاش. شوا تاعي حنا وقتها نحبسو كي لوتيليزاتور يسيزي زيرو،
0, ça veut dire annuler. Donc, on dit là, tant que choix différent de 0. On a initialisé choix taille, initialisé à moins 1. Puisque c'est un entier, on peut initialiser à moins 1. Ou si on a une variable, on a la variable prix. On a une variable prix, on par exemple initialiser à 0. Donc, on a un des choix. Voilà, choix. Ou un des prix. Ou un des rendus. هذو هما لي فاريابل تاوي نورمالمون هكذا نكون كملت لا فونكسيون ماي دركا سي لو مومون دو تيستي لو بروغرام تاعنا بون هنا ديجا عندي غلطه قبل ما نبدا ديجا هنا سي با شوا ايغال سكان اف شوا سي جوست سكان اف شوا داكور صح دوكا نتستيو لو بروغرام اول حاجه ندير كومبيلي نشوف اسكو عندي دي زيرور Errors 0, warnings 0. Ma cache problème. Donc on dit exécuter. Run. Donc, on va le menu. Afficher le menu. On va afficher le menu. On va sélectionner votre choix. Donc, on va faire un choix. Puisque on va faire un scan de choix. Ça, on va dire le choix taille par exemple 2. Le café au lait. Vous avez choisi un café au lait, merci de payer 25 dinars. Merci d'introduire une pièce, 5, 20, 5, 10, 20 ou 50 dinars. Ça, par exemple, une pièce de 20. Le gars, les 20, je vais faire 25 dinars. Donc, il faut les aider. Par exemple, on a une pièce de 10. Tu vas avoir un surf de 5 dinars. Donc, il dit entrée. هو عرف سي بون عرف باللي الدراهم تاعي يكفيو باش نخلص لو بواسون تاعي دونك او يقول لي الصرف هنا اون بيس دو 5 ومن بعد يفوت ديستريبيتور دو بواسون يعاود يافيشي لو منو باسكو عندنا اون بوكل وايد بون انا هنا حاجه ما عجبتنيش هنا ديريكت خرجت اون بيس دو 5 باسكو علاه باسكو نسيت حاجه في افيشي روندو ماشي في افيشي روندو في بي بواسون نسيت نقول باللي الدراهم يكفيو باش نخلص البواسون تاعي نورمال نديرها هنايا في بي بواسون ايه نديرها هنايا دونك هنا واش ندير ندير برينت اف نكتب مونطون سيزي égal bon dire on dit anti slash n puis on gère la ligne montant saisi égal pourcentage d on écrit bien là pourcentage total ah mais c'est pourcentage total d'accord on va dire virgule votre boisson est prête. هكذا pour l'esthétique. حاجة أخرى تاني ما عجبتنيش الحالة مغمومة هنا بزاف نحتاج شوية دي سباس دونك هنا بعد ميرسي دو بيي 25 دينار ندير اسباس وهنا ندير اونتري وهنا ندير اونتري تسمى نزيد شوية لي اونتي سلاش ان صح انت سلاش ان زيدها هنا زيدها في قبل ميرسي دانتخدوير اون بيس هكذا شاك فوا ندير انت سلاش ان داكور صح نعاودو نسيو دركا دونك لازم اول حاجه نكومبيلي بيان سور عندي ايرور صح نشوفو شي هاد الايرور واه مباليش علاش يخرج لي هاد ليرور مانيش فاهمه ما بدلت والو هنايا بالك باسكو كنت فاتح البروغرام ديجا ونعاود نعاود نكومبيلي فيه تما كنت فاتح ديجا لا كونسول هذيك دو فاصون ما عندي اوكان وارنينغ اوكان ايرور دونك نقدر نيكزيكوتيه دونك نيكزيكوتيه
فاسون كنت فات هذه ودرت كومبيلي خرج لي ايرور، بالك لازم نقفلها. ما على باليش، عندي بزاف ما خدمتش بدا في سي بلس بلس صراحة يعني. دونك انا غلقتها وعاودت درت كومبيلي، هاي مشات نورمال. طب صح، نعاود سيليكسيوني فوتر شو ندير دو كافي اولي. هاي دوكا شويه كاين لي زيسباس سافا. Vous avez choisi un café au lait. Merci de payer 25 dinars. Merci d'introduire une pièce. ندخل 20. نزيد ندخل 20. Par exemple, عندي غير لي بيس تاع 20 دينار. نزيد ندخل 20. نورمال يرد لي الصرف 15 دينار. دونك يرد لي 5 و 10. Montant saisi égal 40. Votre boisson est prête. Une pièce de 10, une pièce de 5. Donc c'est correct واش راهي طافيشه. بصح البروبليم مازال الحاله مغمومه، ما عجبتنيش. دونك ندير 0. هنايا بور انولي ونخرج. هنايا مورو فوتر بواسون اي بريت ندير اونتي سلاش ان داكور. وهنا ثاني في لو منو افيشي منو هنا، نو ماشي هذه باردون، هنا هنا ثاني نزيد اونتي سلاش ان واحد اخرى باش لو منو كي تافيشا يتخبى شوية. زيد افيشي روندو ثاني فيها بروبليم، افيشي روندو ثاني مش عاجبتني باسكو نسيت ندير هنا اونتي سلاش ان. دونك ندير اونتي سلاش ان ونديرها بارتو، نديرها في الديبي، نديرها جوست في الديبي ونشوف اونتي سلاش ان باردون اونتي سلاش ان. صح، نعاود نكومبيلي هكذا، ما كاش لي زيرور، ما كاش لي وارنينغ. نعاود نيكزيكوتي. صح، ماشي سيليكسيوني فوتر شوا، ندير دو كيما قبيل 25 دينار، ندير 20 دينار اي 20 دينار، اون ميرد لي 15 دينار. هاي لك مونطون سوزي ايغال 40، فوتر بواسون اي بريت، اون بيس دو 10 دينار، اون بيس دو 5 دينار، هذا الصرف تاعي اللي هو 15 دينار. وعاود افيشالي لو منيو هكذا وعاجبني لو بروغرام. صح، نسيو حاجه واحده اخرى، ندير بار اكزومبل كابوتشينو، ندير 5. صح، ميرسي دو بيي 40 دينار. صح، ندخل بار اكزومبل اون بيس دو 50، ندخل بار اكزومبل اون بيس دو 20 ومن بعد اون بيس دو 50 بار اكزومبل، تما 7000. ما هو يرد لي 3000 فوالا. واش رد لي؟ رد لي 20 دينار ورد لي دي دينار. دونك راهو يرد لي في لو مينيموم، في لو مينيموم دو بياس. رد لي لا بياس دو دي دينار دو 20 دينار، ومن بعد رد لي لا بياس دو دي دينار. ما ردليش 10 10 10 ولا 10 10 5 5 داكور. دونك لو بروغرام راه يمشي بيان. جيسبر تكونوا استفدتوا من هاد لا فيديو. مالوروزمون مالوروزمون لا فيديو جات طويله بزاف، دونك فايته 50 مينوت. ما كنتش نستنى فيها تكون فايته 50 مينوت، مي بون. الحاجه المليحه انه ستان بروغرام كومبلي، تفهموا ليكزرسيس، ستان ليكزرسيس ديكزام، تفهموا ليكزرسيس اون ميم طون تشوفوا كيفاش يتيكزيكوتا وكيفاش يتكتب في الدف سي بلس بلس. واذا كش ما عندكم دي كيستيون تقدروا تكتبوا لي في لي كومونتير. و بون كوراج، على بروشان فيديو ان شاء الله. السلام عليكم.